صدق بعد. يا ربي بارك لنا بهالشهر الكريم واهديني مصطفى على الصوم والصلاة. اقول لك يمه. اقول لك اريد اصوم اليوم، قاعدين بالسحور خوش؟ صح، وانت مو موصل؟ ايش فيك اصوم؟ ما لك شغله، بس قاعدين. عليك الله قاعدين. بس مو تشلع قلبي. ما اشلع قلبك، بس قاعدين بالسحور اليوم. ما يخالف. خوش؟ ما يخالف. هسه راح اروح انام. ايه. مو تخليني نايم. روح نام. حرام. روح. حرام عليك والله. ما عليك، روح. خوش؟ ما يخالف. خذ قلبك هاي، معطيني حبه. يلا انا راح اروح انام. يلا يما. مصطفى، مصطفى يما قوم. مصطفى قوم. ما يما صار سحور؟ اي قوم يلا. تدري جاي قاعدين من السحور لو حق البسوس. مو تاكل السحور مع الصوم. لا يما صديق كذي. شغل رب العالمين على مديرك انا قاعد. عافية. هاي ما طيب لك. عاش ليش والله. بس ايش عجب 24 ساعة تبون على ذول يسوون اكلات وهاي، ما تعرف من يسوي سحر بس يغسلك؟ ما عندنا مواد. ما عندك مواد؟ اي. شو جاي تبنين بيت ما عندك مواد؟ لا. جيب لنا مواد اسوي. الحمد لله. شنو يما شو ما اكلتي؟ والله يما بس اكل يصير عندي جالي. لا هو مبين عندك جالي راح يصير. يا ربي الف الحمد لله والشكر. يا رب ان شاء الله سحور شهي وافطار لذيذ. الله هذا الله عشان حاط الشعر. والله العظيم. يما راح اشرب ماي راح يصير امساك. اي يما جاي. يا ربي. هم يلا شربت المي تكفيني الباكر. يما. عود قاعدين الصبح اصلي خوش؟ ما يخالف بيش الساعة؟ الصبح من 9 هيك بال10. ما يخالف. كله جاي. اتغدى لو ما اتغدى، اتريق لو ما اتريق، بس انا جوعان بعد ما اقدر. ابو الصعوب انا اريدك تتغدى، جيت مبين جوعان ابو الصعوب. يلا مصطفى ستار اتغدى شوية، اتغدى. اقول لك تلقى بطيخة روح شايفها. تقصد اكو بطيخ بالثلاجة؟ اروح اتغدى. احاول اصوم مباشر وبعد شوي اخابر الشيخ اقول له هل البطيخ يفطر؟ بلكي يطلع ما يفطر البطيخ. زمت علي لازم اليوم انا اروح اقول لامي. زين يما يما روح شلاش، قوم صار الصلاة، قومي يلا قومي قولي. ها؟ هجم بيتك. وانت شارب؟ دنام دنام. واحد يمشي صلاته. هات هاي مالتك. رمضان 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 يا حبيب، رمضان رمضان ليتك دوما قريب. مصطفى مصطفى، شفتك اكل بطيخ بالمطبخ، سرقني بألف على مود ما اشوفها لامي. شوف هذا الدليل، تسرقني بألف. راح ازرقك بألف، بس بحظك وبختك لا تقول لهم. خوش؟ يا قول وياي، اللهم لك صمت، اللهم لك صمت، وعلى رزقك افطرت، وعلى رزقك افطرت. ويلا نبدي. عافية يمه، عافية. ايش اريدك وليدي؟ عافية. دليل يمه. ترى لحد الان ما مصرف شوف لامي. يمه لا تسالفون، يمه ما يصير تسالفون، اكلوا. عفوا ما عندنا شغله، عندنا شغله. يلا يمه. شنو؟ انا مو قاعد اكلم وقلت لك امسح ايدي. شغله. شغله. يا روحي يا الله ابدو. وين خاشوقي؟ هاك. خلاص غالبا. ابوي هاك. اكلوا امي، اكلي بالعافيه. خوش دولمه هاي. عاشت ايدك. وقف. ثاني مي. زقنا ابوك بقلبك. بالعافيه بالعافيه اكلي. وقف وقف وقف. ثاني دولمه مامش. لا لا ما اريدها، هذا السلك. سيق له كذي. هاك يلا. وقف وقف وقف. ولك خناقي. وقف ما لبن. حطك لبن؟ ايه. شطيك؟ لبن. قناة عباس حيدر، قناة شاب عراقي من أهل الدجيل، عنده قناة منوعة ينزل عليها تحشيش، فلوقات، مقالب، قناة منوعة. خلينا نسوي له اشتراك وندعم قناته، نضغط على زر الاشتراك ونفعل الجرس، وراح خليكم رابط القناة بالوصف، لا تنسون تدعمونه، وحاول نوصل لأكبر عدد من المشتركين.